اے چار اوصاف موجود ہوون۔ او یار سوہݨا، ݙسو تاں سہی، او چار صفتاں کیڑھیاں ہن؟ آپ نے فرمایا، پہلی صفت اے ہے جو اوندا غیر عورت کوں اڄ تک ہتھ نہ، غیر عورت کوں۔ جیڑھے اللہ والے ہن، جنہاں دے دل دے اندر ہر ویلے اللہ دا خوف ہے، حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت دے بامطابق کم کریندے کریندے جہان توں ٹر ڳئے۔ انہاں وصیت فرمائی، مالکا، میں جہان توں ٹرݨ والا ہاں، میݙا وصال تھیوݨ والا ہے، ایویں کراہے، متاں عام کوں پکے تے جنازہ پڑھو، میݙا جنازہ اوندے کولوں پڑھوائے جیندا ہتھ غیر عورت کوں زندگی اچ نہ لڳا ہووے۔ پہلی شرط۔ ساݙے اکابرین دا مقام تاں ݙیکھو۔ سبحان اللہ۔ مقام تاں ݙیکھو۔ ݙوجھی صفت بیان کیتی، ݙوجھی صفت بیان کیتی، جیندے کولوں تکبیر اولیٰ نہ چھٹی ہووے۔ تریجھی مسلمانو، آپ نے صفت بیان فرمائی، جماعت نال نماز نہ چھٹی ہووے۔ چوتھی، تہجد دی نماز نہ چھٹی ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کئیں فرمایا؟ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی علیہ رحمت، جیندے اندر چار صفتاں ہوون، خیال کراہے، میݙا جنازہ ہوندے کولوں پڑھواہے۔ مسلمانو، چند ݙینہہ گزر ڳئے، آپ ایں جہان توں برقع وٹائے، وصال مبارک تھئے۔ مسلمانو، آپ غسل مبارک ݙتے، کفنی پوائیے، ویلا آ ڳئے جنازے پڑھݨ دا، میدان دے اندر جنازہ لایا ڳئے۔ خدا دی مخلوق اے ہزاریں دی تعداد دے اندر نال لکھیں دی تعداد دے اندر کٹھی تھئی ہے۔ چھوٹے چھوٹے جوان نال وقت محدثین، محققین، مفسرین، علامہ تے فہامہ کٹھے تھن، بڑے بڑے قراء حضرات کٹھے تھن، قرآن پاک دے قاری کٹھے تھن، مسلمانو، مشائخ عظام کٹھے تھن، وقت دے ولی اللہ کٹھے تھن جو اللہ والے دا جنازہ ہے۔ سبحان اللہ۔ اللہ والے دا۔ مسلمانو، مارکا کٹھے پئے تھیندن، صفاں ہݨ بݨ ڳئن، صفاں تیار ہن۔ آپ دا صندوق پاک چا آئے، لیکن مسلمانو، اعلان کیتے نے سئیں دا جنازہ او پڑھاوے جیندے اندر چار صفتاں موجود ہن۔ سبحان اللہ۔ کہیں کوں جرات نہیں تھئی، دم مارݨ دی طاقت نہیں تھئی۔ وݙے وݙے علامہ تے مشائخ عظام آئے کھڑے ہن، لیکن مسلمانو، دل دے اندر اے سوچیندے ہن جو ساݙے اندر اے کمی کوئی نہ ہووے، یعنی کمی محسوس کریندے ہن۔ کہیں کوں جرات نہیں تھئی جو اڳوں آ تے سئیں دا جنازہ پڑھاون۔ مسلمانو، رومالے نال منڈاسا لڳا ہے۔ مسلمانو، صفیں وچ روندا ہویا ہک اللہ والا آئے، آ تے فرمایا، مالکا، ایویں کرو، صفاں تیار کرو تے میں جنازہ پڑھاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ نے کیا کم کیتا؟ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی علیہ رحمت دے رخ پاک توں کپڑا ہٹایا اتے ایویں دیدار فرمایا، دیدار کیتا، دیدار کر کے مسلمانو کیا عرض کرے، حضور اپݨے آپ کوں چھپائی ونڄے، غریب کوں ظاہر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امام الانبیاء دے غلامو، اتنی عرض کر فرمایا، صفاں درست کرو، تیار کرو، فقیر جنازہ پڑھاوے۔ لوک عرض کیتے، مرید عرض کیتے، خلیفے عرض کیتے، سوہݨا، آپ دی وصیت دا پتہ وی ہے؟ فرمایا، بیان کرو، کیا سئیں دا حکم ہے؟ مسلمانو، لوک ݙسائے، جیندے اندر چار صفتاں موجود ہوون، او سئیں دا جنازہ پڑھاوے۔ پہلی صفت اے ہے جو زندگی وچ اوندا ہتھ غیر عورت کوں نہ لڳا ہووے، پاک صاف ہووے جوان۔ اوں توں بعد ٻی صفت تکبیر اولیٰ نہ چھٹی ہووے، اور تریجھی جماعت نال نماز نہ چھٹی ہووے، تہجد دی نماز زندگی وچ نہ چھٹی ہووے، قضا نہ تھئی ہووے۔ فرمایا، الحمدللہ، اللہ دا میݙے اتے بڑا احسان ہے، کرم ہے، جݙاں دا ہوش سنبھالے سے، نہ تکبیر اولیٰ چھٹی ہے، نہ نماز نال جماعت چھٹی ہے، نہ اوں توں بعد تہجد دی نماز قضا تھئی ہے، نہ اوں توں بعد زندگی وچ غیر عورت کوں ہتھ لڳے۔ لوک جب دھاڑے نکل ڳئے، لڄپالا، روندے کوں رہائی ونڄ، اپݨا دیدار تاں کریں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ امام الانبیاء دے غلامو، لوکیں آکھیا، حضور مہربانی کرو، منت لاوو، اپݨا دیدار تاں کراوو، رخ انور توں جو کپڑا ہٹاوو۔ جݙے آپ نے اپݨے رخ انور توں رومالا ہٹایا، سامݨے وقت دا بادشاہ نظر آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وقت دا بادشاہ جنازہ کیڑھی ہستی دا؟ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی علیہ الرحمہ چھوٹا جیہا جوان نہیں۔ اے وت پچھݨا چاہندے، ایں جوان دی شان تاں علماء کرام کولوں پچھو، قبلہ علامہ صاحب کولوں پچھو، یا قبلہ پیر سید حبیب، جناب پیر بشیر احمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ کولوں پچھو جو کے جیڑھا جوان ہے، کے جیڑھی ہستی ہے۔ اے جیڑھے جوان دا جنازہ پڑھاوݨ دے وقت بادشاہ آیا کھڑے، کون؟ چار تاریخاں اور ڈائجسٹ دے پڑھݨ والا، دنیا دے کوڑے اخبار تے نگاہ مارݨ والا، سی ڈی تے رات گزارݨ والا، تیکوں کیا پتہ کݙی سچے اخبار ہی پڑھ گھدے۔ اللہ والے دے مسلمانو، سماع عمری پڑھ گھدی کر۔ کون ہے؟ سئیں دا جنازہ پڑھائے، کتاباں چا تے اٹھا، علماء کرام کولوں پچھ، وقت دا بادشاہ کیڑھا ہا؟ حضرت سلطان شمس الدین التمش علیہ رحمت آیا کھڑے۔ وقت دا بادشاہ جنازہ پڑھاوݨ والا۔ فرمایا، مبارکہ اڄ تک تہجد دی نماز نہیں چھٹی، غیر عورت کوں ہتھ نہیں لڳا، تکبیر اولیٰ نہیں چھٹی، نماز جیڑھا جماعت نال تھئی اے۔ مسلمان ذرا اندازہ لاوو، معلوم تھیا رعایا چنڳی ہئی۔ اللہ پاک وقت دا بادشاہ او مقرر فرمایا جو سبحان اللہ، جیندے کول تہجد دی نماز نہیں چھٹدی۔ ساݙا اے حال ہے۔ مسلط تاں او پئے تھیندن، رات ݙینہہ ساکوں سکون تاں کائے نہیں۔ جے اساں اچھے ہاسے، ساݙے عمل اچھے ہن، تاں بادشاہ اللہ او عطا فرمیندا ہا، جیڑھے صوم و صلوٰۃ دے پابند ہن، شریعت محمدی دے پابند ہن۔ تیݙا ساݙا کردار بھیڑا ہے، ول حالات ہے، ایں دنیا دے تنگ ہیں، خبر آخرت کیا بݨ ڳئی ہے۔ میں دعا منگدا، اللہ میݙے اتے رحم کرے، اللہ تہاݙے اتے رحم کرے، اللہ اساں سارے کوں ہدایت عطا فرماوے، صراط مستقیم تے چلاوے، پنج کلمہ پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ اساں سارے کوں حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت دے بامطابق چلݨ توفیق عطا فرماوے۔ چھوٹی جہی اچھا، فرمانے 5 منٹ بیٹھے، تہاݙے ٻئے وی ہیں۔ اللہ اکبر۔ وقت دی پابندی کریندے، ٻچہ آپݨا شاگرد ہے، ساݙے مدرسے چ پڑھے، حافظ بݨے، مولوی وی جا بݨے، اللہ ایکوں آباد شاد رکھے۔ تے گزارش ہے، چھوٹی جہی گزارش کرے، لنگھا ݙیکھ، فقیر دے مدرسے کوں ݙیکھ، کم تھیندا پیا کائنا۔ میݙے ڈاکٹر صاحب کولوں پچھو، یا قبلہ علامہ صاحب کولوں پچھو، آپݨا مال ہے ساݙا، انہاں کولوں پچھو، یا سید لجپال کولوں پچھو، یا کم ہے یا کائنا، ایویں زبانی خرچ ہے۔ آ فقیر دے مدرسے ݙیکھ، تعداد تے ݙیکھ، استاد محترم کتھی ٻیٹھن پڑھاوݨ والے، کوئی نظام ہے۔ ٹائم we نویں درسگاہ بݨائی سے، 35 فٹ لمبی، 35 فٹ چوڑی، جیندا اڄ توں ونڄ ݙیکھ، لنٹر پاتا پئے، 6 لکھ لڳدے فقط چھت تے، میں تاں تیݙا حصہ رل پووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آ ݙیکھ سہی، یا مولوی صاحب آئے نی ڳالھ کیتی یا جا ہے سہی۔ اے قبلہ پیر سید بشیر احمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ کنوں پچھو تے ہے کائنی۔ میں گزارش کریساں، اوندے ناں تے ݙے جیڑھا روزی ݙیندے تے مہݨے نہیں ݙیندا، جتنی تھی سڳے۔